مهيني کان پوء اسان لک روپيو انٽريسٽ وٺنداسين. ان کي انٽريسٽ اسان ڏنو آهي، وياج ته آهي پر هڪڙي ماڻهو کي نه ماسات ڏي ٿو، نه سئوٽ ڏي ٿو لک روپيو، نه چاچو ڏي، نه ڀاء ڏي. مان ڏيان ٿو، احسان ڪيان ٿو ان جي مٿو، پوء ماڻهو چوندا سائين تون وياجي آن. ڀلا توهان جي بئنڪ ڏي ٿو پيو، توهان جي ملڪ پوري ۾ جيڪو آهي سو بئنڪ ڏي ٿو، ان کي ته توهان وياجي نٿا ڏيو. هاڻي مون کي جيڪو آهي چون ٿا، هاڻي مان توهان کان فتويٰ ٿو وٺان، ڇا وياج ڏيڻ گناهه آهي يا اهو جيڪو آهي سو هڪڙي مدد ڪرڻ اهو فائدو آهي، اهو توهان ٻڌايو سائين. بسم الله الرحمٰن الرحيم اسلام ۾ جيڪي ست وڏا ڪبيرا گناهه ٻڌايا ويا آهن انهن ۾ وڏي ۾ وڏو شرڪ کان ٻئي نمبر تي جيڪو گناهه آهي اهو وياج جو آهي. وياجي جي باري ۾ الله قرآن ٿو چئي ته فاذنوا بحرب من الله ورسوله جيڪو وياج جو ڪم ٿو ڪري الله ۽ الله جي رسول سان جنگ ٿو ڪري. ڪيڏو وڏو گناهه آهي جيڪو الله ۽ الله جي رسول سان جنگ ڪري باقي ڇا بچو؟ ۽ وياج جو گهٽ ۾ گهٽ گناهه ايڏو وڏو گناهه آهي ڄڻ ته پنهنجي سڪي ماء سان 70 ڀيرا کاتي ۾ زنا ٿو ڪري ايڏو وڏو گناهه. ان جي ڪري وسايا وياجي مان اڄ توکي نصيحت ٿو ڪيان ته وياج کان توبه ڪر، تنهنجي ذريعي ٻين وياجين کي به ٿو چوان، نه ته قبر ۾ ڪيڙا کائيندؤ، مڪوڙا کائيندؤ، لاش ڊونڊ ڪري ويندؤ، وياج کان توبه ڪيو، وياج تي الله ۽ الله جي رسول جي ڪاوڙ. ذاڪر بند ڇو ٿو ڪري؟ ادا چئي ٿو هڪڙو منٽ ان کان معنی هلي ويو نه نٿو بند ٿئي. ٻاهر هليو وڃ نه. جي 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 ڪنٽينيو الله پاڪ سان جيڪي به وياج جو ڪاروبار ڪن ٿا الله ۾ همدردي طور ماڻهن سان تعاون ڪيو. هڪڙو ڳالهه ٻڌاء. قرض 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 ڏئي ڇڏيو. اسان جو ٻيو ڪم ناهي نه اسان جو آهي پيسو آهي پيسو ته پيسي کي ڪمائي ٿو نه سائين. اهو ئي ته وياج آهي. پوء تهان کڻي نالو لائي جيڪو آهي تهان وري لڏ کي لڏون ڪري چئي. بابا لڏ به شيء آ لڏون به شيء آ. سائين هاڻي هيئن ڪيو. سائين شيء ساڳي آ ٻيا جا انٽريسٽ آ چئي بابا هو لڏ آ. قرآن ڇا ٿو چئي احل الله البيع وحرم الربا. هاڻي جيئن هتي تهان ٻئي. قرآن ڇا ٿو چئي قرآن ٿو چئي ته واپار حلال آ وياج حرام آ. لڏون به شيء آ، لڏ به شيء آ. هاڻي ٻڌجو. وسايا ويا جي. ٻڌجو. سائين، سائين. يا سوچي ري شيء آ. ٻڌو سائين. حرام آ ويا. هن کي ائين نه سمجهه ۾ ايندو. مولانا صاحب هن کي هڪڙو دليل ڏبو. هن کي هاڻي دليل ڏبو. لڏون به شيء آ، لڏ به شيء آ. لڏون دڪان تي ملندو، لڏ گڏهه ڏيندو. فرق آ وڏو. ان جي ڪري وياج کي اتي حرام حرام آ، نالو ڪهڙو به رکيس. بس هاڻي ٿيا اسان کي پهريان پئسا موٽرائي ڏيو، اسان ٻئي ڦير ڪنهن کي نه ڏينداسين. موٽرائي ڏيان، مان جا ايس ايڇ او آهيان. ڇو ٿو بند ٿئي؟